ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون بدين مان رپورٽ ڪري رهيو آهي الطاف ميمڻ سنڌ صحافي سنگت جي مرڪزي اڳواڻ ۽ تنظيم جي صدر ملڪ طارق اعواڻ ٽنڊو الهيار جي دوري تي پهتا جتي کين گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو دوري دوران ملڪ طارق اعواڻ سنڌ صحافي سنگت ٽنڊو الهيار ضلعي جي بنياد رکڻ ۽ جاري تنظيمي ڪم جو جائزو ورتو ان موقعي تي هن خطاب ڪندي چيو ته صحافت سچ ۽ حق جي واٽ آهي، صحافي هر اوندهه ۽ طوفان کي منهن ڏيندي پنهنجي حصي جو فرض ادا ڪندا آهن، هي ڪم ڪندڙ ڀاڙي جو نه پر بهادر انسان جو آهي، زندگي ۽ موت رب ڪريم جي هٿ ۾ آهي، تنهن ڪري صحافين کي پنهنجو ڪردار اهڙي ذميواري سان ادا ڪرڻ گهرجي جو ايندڙ نسل فخر محسوس ڪري. هنن وڌيڪ چيو ته وڏن شهرن جي ڀيٽ ۾ ننڍن شهرن جا صحافي وڌيڪ دلير ۽ محنتي آهن جيڪي مشڪلاتن باوجود حق ۽ سچ لاء جدوجهد جاري رکن ٿا. ملڪ طارق اعواڻ اعتماد ظاهر ڪيو ته ٽنڊو الهيار ضلعي ۾ سنڌ صحافي سنگت جي پليٽ فارم تان هڪ بهترين ٽيم جوڙي وئي آهي جيڪا ضلعي جي مظلوم عوام جي آواز بڻجي سندن ڀرجهلائي ڪندي. ان موقعي تي پريس ڪلب جي صدر نور حسن لاشاري، محمد طلحه ارائين، شاهد راجپوت، نعيم ورڪ، شاهجي خان رند، محمد امين نهڙيو، محمد علي رند، سهيل احمد پنور، رشيد احمداڻي، پريم ڪمار ۽ ٻيا صحافي موجود هئا.